Voilà, donc dans cette troisième partie, donc je vais voir la structure d'un fichier dans ext2. Donc اللي هو سميناه المرة اللي فاتت index multiniveau. Vous vous rappelez donc هذا سميناه مثلا هيك entre guillemets سميناه index multiniveau. Ok, oui, dans les blocs. Ok, de quoi? Du disque. Allez, du disque. Ok. Ben, donc dans cette partie, on a en fait Taqsim ta Linux et il est autrement. Ok, donc maintenant on a un fichier donné, donc bien je le fichier donné par exemple F1. Ok, donc F1 a fait un nombre donc un nombre de kilo-octets. Ok, donc je vais donc essayer de placer les nombres d'octets donc في الستركتور هذه الجديده اللي سميناها ملتي نيفو. اوكي اش قلنا en fait؟ قلنا من الاول en fait عندنا 10 بوينتور ديريكت. اش معناها 10 بوينتور ديريكت؟ معناها هذا يبوينتي على ان بلوك دو دوني، هذا يبوينتي على un bloc de données, donc هذا يبوينتي على un bloc de données, etc. etc. حتى le numéro 10 donc il pointe à un bloc de données. Ok, si on prend par exemple le bloc de données interne à 1 kg, ok, donc il est un ordre 1 kg, 1 kg, 1 kg, donc le tout là, je n'ai 10 kg. Ok, tu as des blocs de données. Donc j'insiste sur les blocs de données على خاطر فما des données اخرين ما يتسميوش des blocs de données نشوفهم شويه اوكي mais هنا en fait on parle uniquement de données. معناها الفيشي هذا les données نتاعو les données نتاع الفيشي هذايا donc موجودين donc par exemple اذا كان تاي نتاعو لهنا اذا كان التاي نتاعو مثلا je dis n'importe quoi اذا كان التاي نتاعو 9,5 kg. Ok, donc je peux les placer ici sans problème. Ok, donc المشكل نتاعنا هو انه الفيشي نتاعنا هذايا F1 donc ينجم يكون un fichier donc de taille يمشي ويزيد au fur et à mesure. donc يمشي ويزيد au fur et à mesure قاعد يكبر au fur et à mesure قاعد يكبر وكل كي. donc شنو هي لا استراتيجي اللي باش نعملوها باش كل ما يكبر الفيشي هذايا دونك نلقاو له بلاصه في السيستم في الديسك نتاعنا. دونك اش باش نعملوا اون كا او لو فيشي هذايا قاعد يمشي ويكبر باش نلقاو له بلاصه في السيستم نتاعنا. اوكي دونك لهنا ان فيت قلنا هل لي 10 بريمي بوينتور هذوما اوكي قلنا لي 10 بريمي بوينتور عطاونا 10 كيلو وفي بعض الاحيان في دوتر سيستم دو فيشي ما نلقاوش 10 بوينتور ديريكت. اوكي قلنا في بعض الاحيان نلقاو يا 10 يا ساعات نلقاو 12. اوكي معناها مش نلقاو 10 كاز نلقاو 12 كاز 12 كاز. اوكي اذا كان عندنا 12 كاز معناها عندنا 12 كيلو في الكام تاعنا عندنا 12 كيلو دو بلوك دو دوني. اوكي طيب فرضا نقعدوا في الديس احنا توا باش نقعدوا في 10 بوينتور ديريكت هذوما يتسموا دي بوينتور ديريكت. اوكي دونك هذوما سي فولي باش نعطيهم اسم هما دي بوينتور ديريكت. اوكي باهي من بعد ان فيت اذا كان ما عنديش اذا كان الفيشي نتاعي اكبر من 10 كيلو بالطبيعه باش نتعدى النيميرو 11 هذايا وش سميته باش نعطيه اسم هذايا 11 هذايا كيستيون باش نعطيه اسم. دونك ال 11 هذايا باش نعطيه اسم باش نسميه بوينتور انديريكت
pointeur indirect simple. Pointeur indirect simple. Voilà. Indirect simple. Ok. Donc, je n'ai le fait que le pointeur indirect simple. Donc, en fait, il ne veut pas pointer à un bloc de données, là, mais je pointe à la table d'index qui est. Donc, là, en fait, l'idée, je pointe à une table d'index. Comme je pointe à une table d'index. Ok. La table d'index, c'est la table d'index. Ok. التايم نتاعو لهنا قداش فيه من كاز لهنا ما فيش 10 كاز كيما لهناك الاولى لا فيه بلوس كو 10 كاز دونك ينجم يمشي من الواحد 2 3 4 اكسيتيرا اكسيتيرا ينجم يوصل لهنا اون فيت سولون بالطبيعه البلوك نتاع تاي دو دوني دونك قلنا ينجم يوصل حتى ل 128. اوكي ميم اصل قلنا ينجم يوصل حتى يمشي لوطه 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 ينجم يمشي حتى دونك قلنا اذا كان ينزيدوا به نمشيو به اللوطه دونك ينجم يوصل حتى ل 256. اوكي دونك ينجم يمشي حتى ل 256. باهي باش نخدموا ب 128 برك باش ما نعقدوهاش. اوكي ايماجينو اللي التايم تاعي اوكي هنا تمشي حتى ل 128 معناها من ال1 حتى ل 128. اوكي دونك هل بوينتور انديريكت سامبل قلنا ما يبوينتيش ديريكتومون على ان بلوك دو دوني لا باش يبوينتي على ان اوتر تابل داندكس. هذاك علاش سميناه انديريكت سامبل معناها نيفو 1 هذا يتسمى نيفو 1 انديريكت سامبل. بار كونتر هذا دونك كل واحد منهم دونك في التابل هذايا هو بيدو يفا بوينتي على ان بلوك دو دوني. هذا اش قلنا دونك كل واحد باش يبوينتي على ان بلوك دو دوني. اوكي دونك لهنا اون فيت اش نربحو اون فيت نربحو في التاي. عليه اذا كان هذايا عندك 1 كيلو بار اكزومبل وانت عندك 128 كاس باش نتحصلوا على 128 كيلو. اوكي زيدهم هل 10 كيلو هذوما نزيدهم لهنا ل 10 كيلو. اوكي على قداش نتحصلوا لهناك يعني نتحصلوا على قداه 138 كيلو نتاع شنو هذوما دو بلوك دو دوني. اوكي دونك التايم تاعي اذا كانوا اكبر من 10 كيلو دونك مش يدخل للبوينتور هذايا اللي هو يتسمى انديريكتو سامبل. دونك في الانديريكتو سامبل فيه ان تابل داندكس فيه 128 كاز كل كاز تبوينتي على ان بلوك. اوكي ودونك نتحصلوا على 128 بلوك. اذا كان التايم تاع البلوك 1 كيلو دونك عندي 128 كيلو. اوكي دونك هذايا في الانديريكتو سامبل نيفو 1. فوالا طيب هات نشوفو اللي من بعدو باش نفسخو هذايا. دونك هذايا فيه نيفو دونك سوبر. دونك لهنا اون فيت فهمنا اش معناها الانديريكتو سامبل. دونك باش نجيو لهذايا تو اش باش نسميوه بوينتور كيف انه انديريكت pointeur indirect voilà pointeur indirect كيف انه دوبل. اش معناها دوبل معناها فيه دو نيفو. اوكي دونك اش معناها الكلام هذايا كونكريتمون دونك هذايا ان فيت قلنا نمشي بوينتي على ان تابل داندكس.
اوكي هاي ماشي بوانتي على ان تابل اندكس. التابل اندكس نتاعي يخدم على 128 كالعادة منساش 128. اوكي بكري كاش عملنا في الانديريكتو سامبل؟ دونك كل واحد يبوانتي على ان بلوك دو دوني هذايا في السامبل. اوكي توا لا توا on va pas faire ça. ok donc on va pas faire ça donc باش نجيو لهناك. دونك هذا النيفو 1 اللي هو تابل داندكس نتاعي تابل داندكس نيفو 1. دونك باش نزيدو نعملو بيسكو هو انديريكت دوبل باش نزيدو نعملو ان اوتر نيفو. اش معناها ان اوتر نيفو؟ معناها هو بيدو ماشي بوانتي على ان اوتر تابل داندكس. هو بيدو ماشي بوانتي على ان اوتر تابل داندكس كيما هيك. دونك هذا الكاز الاولانيه ما عادش تبلوكي على تبوانتي على بلوك دو دوني، لا باش تبوانتي على ان تابل داندكس اخرى. هذا تابل داندكس اخرى. دونك احنا توا في النيفو 2 لهنا، مش كل وحده منهم تبوانتي على تابل داندكس. كل وحده منهم تبوانتي على تابل داندكس. كل وحده منهم تبوانتي على ان تابل داندكس. اوكي معناها 128 كاز يبوانتيو على 128. كل وحده منهم تبوانتي على 128. اوكي دونك 128 كل وحده تبوانتي على 128. اوكي معناها لهنا هيك الكاز نيميرو هذه تبوانتي على بالطبيعه لهنا على فوالا تبوانتي على لهنا هيك. ما يعرفش البوانتير كيفاش باش نحطو. فوالا اوكي داكور. دونك هذا يبوانتي لهنا، هذا يبوانتي لهنا، الثالث يبوانتي لهنا. اوكي اكسيتيرا. ومن بعد في النيفو نيميرو 2 كل وحده منهم تبوانتي على البلوك دو دوني نتاعها. اوكي فوالا كل وحده تبوانتي على لي بلوك دو دوني نتاعها. اوكي دونك ريتو كيفاش قاعدين نكبروا بوتيت ا بوتي. فوالا دونك في النيفو 1 بكري هنا نبوانتيو ديريكتومون على البلوك دو دوني. في النيفو 2 في البوانتور انديريكت دوبل لا. دونك عندي تابل داندكس نيميرو 1 هذا هو بيدو دونك ماشي بوانتي على دوتر تابل داندكس. دونك هذا النيفو 1 سامحوني هيك. فوالا هذا النيفو 1. اوكي ودونك هذا الكل نيفو 2. اوكي دونك سي هذا الكل يتسميو نيفو نيميرو 2. اوكي باهي اش نربحو لهنا اون فيت؟ نربحو لا شوز سويفونت وانه لهنا هكا كل كاز هذه اش باش نربحو بها؟ كل كاز فيها 108. اذا كان ناخذ البلوك نتاعنا 1 كيلو كل كاز فيها 128 كيلو. كل كاز فيها 128 كيلو. اوكي معناها خاطر هذه تبوانتي على 100 من 1 حتىش ل 128. اوكي اش معناها هنا هيك باش نحصلوا 128 كيلو وهنا 128 كيلو ولا من بعدها 128 كيلو. معناها كل كاس فيها 128 كيلو. كل كاس فيها 128 كيلو. هذا في الكا اللي البلوك نتاعنا يساوي 1 كيلو فقط. الكا نتاعنا اللي يساوي 1 كيلو فقط. اوكي دونك لهنا اون فيت سي فو فولي شو يولي عندنا احنا تو؟ مش يولي عندنا كونكريتمون هاد 10 كيلو الاولاني بلوس لهنا لقينا 128 كيلو. اوكي بلوس لهنا اش باش نلقاو؟ عندنا كل كاس فيها 128 كيلو باش نلقاو 128 كيلو في
128 كيلو. ريتو لنا دونك 128 كاس في 128. اوكي دونك 128 كاس في 128. اوكي دونك اذا كان جو في ان بتي كالكول qu'est-ce que ça va donner؟ باش يعطينا 10 بلس هذوما لي 10 كيلو بلس 128 على هي 2 à la puissance 7. اوكي بلس 128.128 معناها 2 à la puissance 7 fois 2 à la puissance 7. Donc معناها 2 à la puissance 7 plus 7. Ok donc là 2 à la puissance 14. Ok donc هذا من الكل كيلو. Donc imaginez la taille de ce fichier, hein. Imaginez la taille de ce fichier. Donc là on a 10 plus 2 à la puissance 7 plus 2 à la puissance 14 kilos. Ce sont des blocs de données. واحنا مازلنا في l'indirection double. مازلنا ما دخلناش l'indirection triple. OK donc نعاود l'indirection double simple هذه تبوانتي على un table d'index فيه 128 كاز وكل كاز منها تبوانتي على un table d'index والتابل d'index فيه 128. الثاني فيه 128 الثالث فيه 128 حتى لين نوصلوا دونك 128 fois 128. اوكي احنا توا في الانتيريكسيون دوبل مازال ما فاش. اوكي دونك توا باش نشوفوا لانديريكسيون تريبل بوينتور d'aindirection triple. Donc c'est la même logique la même. OK donc voilà. Donc هذا en fait c'est un pointeur d'indirection triple. Alors je معناها triple donc في 3 niveaux. Donc هذا déjà il pointe على un table d'index من 1 حتى 128. donc هذا niveau 1. هذا donc قلنا كل واحد منهم يبوانتي على un table d'index. اوكي من 1 حتى 128. اوكي دونك كل تابل يمشي من 1 حتى 28. دونك هذا نيفو 2. اوكي النيفو تريبل. اوكي دونك كل واحد منهم يبوانتي على ان اوتر تابل من 1 حتى 128. معناها كل كاز منها هنا من 1 حتى 128. donc imaginez معناها la taille نتاع les données نتاعنا. c'est un taille vraiment considérable. donc شو اللي عندنا هنا؟ يولي عندنا 128 في 128. اوكي نزيدو نضربوها في 128. انا rien que pour ça pour la direction triple على خاطر لهنا en fait في الاخر مش نلقاو لي بلوك نتاعنا. اوكي دونك هنا عندك 128 بلوك. قداش يتعاودوا 128 مره؟ قداش يتعاودوا 128 مره؟ معناها في la direction triple اش عندك؟ معناها 2 à la puissance 7 fois 2 à la puissance 7 fois 2 à la puissance 7 اللي هي 2 à la puissance 24. rien que هذوما اذا كان خدينا البلوك فيه 1 كيلو ديما دونك كيلو هذوما بلوك دو دوني. اوكي دونك اش تعطينا الحكايه في الاخر؟ مثلا اذا كان نحب نشوف التاي كلها نتاع اذا كان نحب نشوفوا لا تاي ماكسيمال que peut معناها comporter ce disque. الديسك هذا الفيشي نتاعنا قداش التاي ماكسيمال اللي نجمو نحطوه في وسطه قداش. اوكي دونك سامبل نعملو ان بوتي كالكول سامبل. اوكي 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 اوكي
un petit calcul simple du tout. Ok. Donc, la taille, là j'ai la taille maximale. Ok. Voilà, la taille maximale que peut avoir un fichier. Pour ce fichier, pour F1. Taille maximale pour F1, le conteneur. Sachant اللي عندي البلوك متاعي 1 كيلو. ديما البلوك متاعي هو 1 كيلو. اوكي. دونك سامبل برشا. ناخذو 10 الاولاني كيلو بلس الثاني 128 كيلو، ولا تحبوا تخدموا ب 2 لا بويسونس 16 بلس 128 fois 128. Ok, kilo, niveau numéro 2, plus 128 fois 128 fois 128 kilo. Ok, lesquels نحبوا ناخذوا. Ok, voilà, concrètement, on a 10 plus 2 à la puissance 7 plus 2 à la puissance 14 plus 2 à la puissance 21. Ok. Kilo. Ok. Alors, si je fais le calcul, ça va me donner quoi ça? Ça va me donner beaucoup. On va voir. Donc, on est la puissance. Alors, 2 à la puissance 21 plus 2 à la puissance 14 plus 2 à la puissance 7 plus 10. Ok, donc en fait ce nombre phénoménal. Donc là où, attention, هات هو بالكيلو توا. هات طلعوه بالميجا، نقسمه على نقسمه على 1024. نقسمه على 1024 نلقاه بالميجا. نزيد نقسمه على 1024. اوكي، نلقاه بالجيجا. اوكي، دونك هنا نلقاه بالجيجا. دونك هنا ريالمون عندي 2 هذا لقينا 2,01. اوكي، à peu près donc 2 gigaoctets. Donc هنا c'est à peu près 2 gigaoctets. اوكي. Voilà, donc تصور انت un fichier لهنا il peut contenir 2 fichiers 2 gigaoctets. Donc imaginons لهنا باش خدمنا ب 1 كيلو. تصوروا لو كان مثلا البلوك دو دوني نتاعنا جي فيه 4 كيلو par exemple. OK, donc imaginez لو كان جي عندنا 4 كيلو، شوف قداش يطلع. معناها 4 fois 10 plus 128 fois 4 kg, plus 128 fois 128 fois 4 kg, etc., etc., etc. Ok. Donc voilà. Donc pour est-ce que نعمل l'exercice ولا ما نعملوش؟ اش الوقت اش مازال عندي وقت. باهي، جوست نقطة أخيرة باش نحكي عليها et je vais finir donc cette partie. Donc قلنا من بكري نحكي اللي هذم الكل ce sont des blocs de données. كلهم ce sont des blocs de données. اوكي، اش معناها لي دوني ريال نتاع الفيشي. اوكي، لهنا ان فيت ثم حاجه ما حكيتش عليها، وانه هالفيشي هذايا ديجا خلينا نفسر.
اوكي. دونك هالفيشي اون كيستيون هذايا تو على قاعد نخدم بيه. باهي اش عنده اون فيت؟ عنده نو ولا ما عندوش؟ عنده نو دو فيشي. اش عنده اخر؟ مثلا التيب نتاعو، التيب نتاع الفيشي نتاعو. اوكي، ينجم يكون بينير، ينجم يكون ريغوليي، ينجم انا عنده بليزيور تيب. اوكي. عنده لي دروا d'accès نتاعو. اوكي، lecture, écriture, exécution, read, write, execution par exemple. دونك عنده لي دروا نتاعو. اش عنده؟ الاي دي نتاع البروبريتير نتاعو. دونك البروبريتير معناها عنده البروبريتير نتاعو، عنده ان نيميرو داي دي par exemple 1000. كيف عنده الاي دي نتاع الجروب. اوكي، par exemple الجروب الاي دي نتاعو 1000. اش عنده؟ عنده التايم نتاعو. اش نجمو نطلعولو؟ لور مثلا دو لا كرياسيون، وقتاش تصنع، اذا كان صارت موديفيكاسيون عليه. اوكي. اش عنده اخر؟ عنده لو نومبر دو بلوك الوي، معناها قداش استعمل من نومبر دو بلوك هالفيشي هذا. اوكي. عنده اسكو عنده دي ليان فير دوتر فيشي، دونك هنا نومبر دو ليان. اوكي، هنا دونك نومبر دو ليان vers d'autres fichiers. اوكي، ينجم يكون عنده دي ليان فيزيك، دي ليان سامبوليك. اوكي. شنو عندنا اخر؟ التابل هذه، تابل دي زادريس دي بلوك. فوالا هالتابل هذه دي زادريس دي بلوك. اوكي، دو دوني. دونك دونك هالتابل هذه تابل نتاع لي زادريس، معناها لي زانفورماسيون كونسيرنون تابل دي زادريس دي بلوك دو دوني. هذم الكل معلومات ريتهم نون دو فيشي، تيب، دروا داكسي، ليكتور، اكريتور، اكزيكيوشن، البروبريتير والجروب والتاي كل. دونك هذوما الكل ماهمش دوني، هذوما الكل ماهمش دوني، ne font pas partie des données. هذوما ce sont des informations supplémentaires تسميو des métadonnées. اوكي، هذوما يتسميو دي ميتا دوني. اوكي، وين نلقاوهم هذوما اون فيت؟ هذوما جينيرالمون نلقاوهم في كاز من الاول بالكل تتسمى اي نود. اوكي، فوالا تسمى اي نود، تسمى اي نود، والا بالفرنسي يسميوها اينو، اينو ولا اي نود. كي تسمعوا بكلمه اينو ولا اي نود هما لي زانفورماسيون هذوما الكوليكي. ودونك لي زانفورماسيون هذوما الكوليكي ne font pas partie des blocs de données. خاطين لي بلوك دو دوني خاطر عندي الفيشي ولي دوني نتاعو، وعندي دي زانفورماسيون اخرين اللي هما ماهمش دي دوني، كيما اسمه، كيما التيب، كيما الدروا، كيما البروبريتير نتاعو، كيما الجروب نتاعو، كيما لورب دو لا كرياسيون، كيما التاي نتاعو. هذوما الكل كي سون دي ميتا دوني، هذوما يتحطوا في بلاصه نسميوها اي نود. اوكي، دونك سو سون دي اي نود. دونك هذه الديفينيسيون نتاع الاي نود اللي حبيت نوريها لكم المره اللي فاتت. اوكي، وهذه تتحط من الاول بالكل قبل ما نبداو في التابل تاع الادريس دي بلوك دو دوني. اوكي، تتحط من الاول بالكل، لي زانفورماسيون يتحطوا هنا. اوكي، وهما بيدهم ياخذوا اسباس. اوكي، هما بيدهم ديجا ياخذوا اسباس، او ما ياخذوش اسباس كبير، مي اون فيرا ابري دونك كيفاش باش نتعاملوا معاهم.
Voilà donc pour le cours. Voilà, donc on va s'arrêter là pour cette troisième partie. Ou donc, Inch'Allah, donc, بعد نبداو في des exercices. Ok, donc on va prendre des exercices. باش تفهموا شوية surtout structure تاع الفيشي في ال EXT2 ou le EXT3 ou le EXT4, etc., etc. Ok, voilà, je vous remercie beaucoup. Donc, j'espère اللي كنت واضح و donc فهمتوا الحكاية réellement. Voilà, donc dès qu'elle m'a fait un حاجة, donc vous pouvez me laisser des commentaires. Donc نحاول نجاوب. Ok, allez, merci beaucoup et à la prochaine.